کیچ دمگ ناصر آباد ءَ گورنمنٹ گرلز ہائیر اینڈ سیکنڈری اسکول ءَ مزن ءُ جوانیں مراگشے پرنسپل مہان عباس ءِ چیردستی ءَ برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا ٹیبلو، اسکول ءِ نودربرانی نیام ءَ گشتانکی مقابلہ بوت۔ وانگ مردماں جوانیں زند گوازینگ ہیل دنت، اے بنگپ ءِ سرا مقابلہ ءَ ماہجان ءَ اولی پوزیشن، گراناز ندیم ءَ دومی پوزیشن، آشا برکت ءَ سیمی پوزیشن گپت۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ، اعزازی مہمان ڈی او عبدالغفور دشتی ات۔ پرنسپل مہان عباس، ڈی او عبدالغفور دشتی ءُ ڈی سی کیچ حسین جان ءَ مراگش ءَ چہ تران کت ءُ گوشت۔ کمٹمنٹ کی، کریج کی اور اس کے ساتھ ول کی۔ یہ آج ہم نے دیکھ لیا ہے کہ میڈم ماہان خاص طور پر اپنے اسکول سے کتنا کمیٹڈ اور سنسیئر ہے۔ کیونکہ یہاں کے اساتذہ کرام نے میرے پلیٹ فارم میں یہ عہد کیا ہوا ہے کہ ہم ان غریب بچوں کو تعلیم دیں گے، ان کو بیکن ہاؤس، آغا خان، کنگ ایڈورڈ سے اچھی تعلیم دیں گے۔ شرط یہ ہے کہ آپ لوگ خود غریبی کو اپنا وجہ نہ بنائیں۔ میں عہد کرتا ہوں کہ میں اس کو اس پہ خرچ کر لوں۔ کیوں کہ ہم ہی اس غریب کے بچے کے ابھی جو جتنے بھی ذمہ داریاں ہیں ہمارے اوپر ہیں، سب سے پہلے تو اللہ اور اس کے بعد ہمارے کندھوں پہ ہیں، آپ کے کندھوں پہ ہیں۔ مراگش ءَ ڈپٹی کمشنر کیچ ءَ 1 لکھ کلدار، الیاس آسکانی ءَ حاجی اکبر آسکانی ءِ نیمگ ءَ 1 لکھ کلدار، ڈی او عبدالغفور دشتی ءَ 25,000 کلدار، چیف آفیسر تربت عبید بلوچ ءَ اسکول ءِ دو کنٹریکٹ باجیانی ماہانہ مزد بزاں معاوضہ دیگ ءِ جار جت۔ اتکگیں مہماناں اسکول ءِ پرنسپل ماہان عباس ءِ کرد ساڑات ءُ گوشت کہ آئی ءَ اسکول دیمروی داتگ ءُ ڈولدار کتگ۔ سرفراز شاہ، وش نیوز، ناصر آباد۔